بسم الله الرحمن الرحيم. سيداتي سادتي، مرحبا بكم في حلقة جديدة من برنامجكم المفضل فروسيات. اليوم عودة من جديد إلى القصر السعيد ومع الجولة 27 من برنامج السباقات لسنة 2014. لتحليل السباقات وبعض النقاشات استدعينا لكم الأخ علي باللفة، المدرب المعروف، وهو يمثل المدربين تقريبا، هو الناطق الرسمي باسم المدربين، والفارس الكبير المعروف جدا سي فتحي المغراوي اللي يحضر معنا لأول مرة، واللي باش نحكيه معاه على التكوين وعلى الفرسان وعلى الجوكية وغير ذلك. إذن سيد علي نمشيو للسباق الأول وبعدين نعلقوا عليه. Départ de la première course. C'est le Top Weight Chirjlas qui s'est installé au commandement en compagnie de Shawat qui passe à son tour en tête à la corde, suivi de Differ troisième, Shagar al-Arz suit en quatrième position devant Beshva Bosten en pleine piste, Delili et Dem al-Az ferment la marche. Après le virage des écuries, Shawat est détaché de quelques longueurs devant l'As Chirjlas qui mène lui également détaché du peloton mené par Differ et Shagar al-Arz. Les chevaux ont bouclé 600 mètres à cet instant et se dirigent vers la montée des 1400 mètres avec Shawat toujours en tête. 3 longueurs devant Chirjlas qui précède de la même distance Differ en compagnie de Shagar al-Arz, accompagné de Dem al-Az à l'extérieur. Delili ferme la marche, les chevaux passent aux 1200 mètres, Shawat est rejoint par Chirjlas, le peloton suit à 2 longueurs avec Dem al-Az qui fait le forcing à la corde en compagnie à l'extérieur de Differ. Bosten est en 5e position devant Shagar al-Arz, Delili et Beshfa qui ferme à son tour la marche, les chevaux sont aux 900 mètres avec Chirjlas qui prend l'avantage à son tour sur Shawat. Differ est venu tout de suite sur le leader, tandis que Shagar al-Arz se rapproche avec Dem al-Az à l'extérieur. Bosten est 6e devant Delili qui avance et Beshfa en dernière position. Ils sont dans le virage et le Top Weight Chirjlas à 600 mètres de l'arrivée maintient toujours le rythme, une longueur devant Differ, Shagar al-Arz à l'extérieur et Dem al-Az le long de la corde. Ces 4 chevaux sont détachés déjà de 3 longueurs devant Bosten à l'entrée du tournant. Dem Chirjlas toujours en tête et corde, tandis que Differ et Shagar al-Arz l'attaquent devant Dem al-Az et Delili qui pointent en pleine piste. Le Top Weight Chirjlas a toujours 2 longueurs d'avance sur Shagar al-Arz qui pointe et qui va rester en suspension. Deuxième, Chirjlas l'emporte de 3 longueurs devant Shagar al-Arz, Differ et Dem al-Az. السباق الأول هذا فاز به شيخجلاس ب 61 كيلو، يعني التوب ويت، وما بينه وبين شوات مثلا ثم تقريبا 12-13 كيلو. شنو تعليقك على الشيء هذا، الفارق في الميزان هذا، وهل الميزان اللي ديما يستعملوا فيه صحيح ماهوش صحيح، يعني ظالم ماهوش ظالم؟ مش 61 كيلو تفوق بالسباق. اي لكن يعني مش يدفع الضريبه نتاعو هذا، مش هكا جراه وربح. اي خاطر دونك هو عنده كلاس، الاخر ما عندوش كلاس ولا ما نعرفش عليه مشاكل عنده، هذه نجلها فهمتني. اما الهانديكابور صاب حسبها صحيح. حسبها صحيح. فتحي كي يبدا حصان عنده 61 كيلو وزميلك عنده 48 ولا 49 ولا 50 كيلو، كيفاش تتصرف انت كفاش؟ مو انت والكلاس نتاع الحصان، انت والكلاس نتاع الحصان وانت والركبه نتاع الحصان. تو كيما مثلا الكورسه هذه نتاع شيخجلاس مشى خذا لا تيت، رقد الكورسه كيما بلغتنا احنا لغه الكورس، عمل كيما حب في الكورس، حكم كيما حب. وقت اللي جاوه بالطبيعه يلزم نورمالمون اللي ميزانه خفيف يمشي شوي بالميزان الرزين باش يتكلم الميزان. انا يتكلم خلوه حكم كيما حبوا.
يعني كامل الراكب من الراكب انا بالنسبه كامل الراكب ولا القيمه نتاع الحصان؟ لا يعني. الحصان عنده شو والراكب الذكانه وحصان باهي وحصان باهي حصان باهي في اللو هذا مش في اللو هذا في اللو هذا هو عمناول ما جريش على قيمته، عمناول ما جريش لا جرى ربح كرسي ولا ثلاثه اي لكن بعد هبط النيفو. ما تنساش حصان يمشي يجري في برا في الولايات ويعاود يجري هنا، عمره ما يشد لك عام كامل الحصان. ايوه يجري في الولايات هذاك ما جراش في الولايات. جرى لسه برك جرى في تطاوين، جرى في بن قردان. اي هذاك يضر توا كي يمشي يجري في المكناسي في المستير ولا لا خلي مستير هذاك كورس فهمتني اوفيسيال. اما كورس الولايات ما نعرفوش عليه، اما جرى انا متاكد اللي جرى في كورس الولايات. ما نعرفش خاطر هو تبدل من الملاك نتاعو تبدل مرتين ولا ثلاثه متهيألي. هذوكم انا نمشيو للسباق الثاني سي علي وبعد توا نرجعوا لك. Chevaux s'approche du départ. Départ de la deuxième course. L'Azez en compagnie d'El Balti sont les plus rapides. El Balti a pris l'avantage devant l'Azez, suivi à l'extérieur par l'Ashqar, avec maintenant Ezel qui vient en deuxième position. El Balti à la corde mène devant Ezel Las, suivi d'El Mobtesem qui est venu troisième, tandis que le Balti suit le long de la corde en cinquième position avec l'Ashqar. Dans le virage des 600 mètres, 3 chevaux sur la même ligne avec le Balti le long de la corde en compagnie de Ezel et El Mobtesem qui commence à s'allonger avant l'entrée de la ligne droite. El Mobtesem dans le virage prend un avantage d'une longueur sur Ezel, suivi d'El Balti, tandis que se rapproche à l'extérieur également Taraji. À la distance, El Mobtesem est détaché de plusieurs longueurs devant El Anid qui vient en deuxième position. À l'arrivée, El Mobtesem, El Anid, Taraji suivi de Ezel. السباق الثاني هذا شكون فاز به سي علي؟ المبتسم هذا عمل زاد كارير باهي، عمل يوريك حصان ريغولي، حصان باهي ملي جرى الكورس الاولى دوزيام ربح دوزيام يوريك اللي هو حصان باهي. انا نعرف صاحبه سي تهامي العفاوي زاد ديما ما غني على تعريف تهامي، يربي مليح ويربي مليح ويهون سي فتحي. نعم انت ولدك قاعد يركب. ولدك هو اللي اسمه مغربي. شكون كونوا ولدك الركوب؟ انت كونته ولا والله بالنسبه لي انا دخلت مع زياد عطيه، كل واحد يجيب له فعل الحق. وانا معاه، انا زياد لاهي بيه شويه وانا لاهي بيه، وبشوي نوري فيها واعمل هكا وريقل هكا تعلم. حتى نتداخل انا الولد في ذكريات بوه يحب يوصل بوه، هو مغروم، ريته مغروم زاد مش دخل بوه، وبشويه ربي يوفق. لا اللي نحب نوصل له وانا تو نشوف ثم حاجه باهيه ربما في قصر الصعيد، اللي كونه ثم تقريب عامل الوراثه اللي موجود، مثلا مدرب يجيب ولده مدرب، فارس يجيب ولده فارس، ثم تكوين ياخذه. لا هذه نجحت البرة اكثر هنا، لا كان فتحي عملها الحكايه هذه. لا هو ثم توا المدربين سي عثمان ولاد عثمان الرشيد. لا مش ركابه، لا نحكي على المدربين والركاب. مدربين علي بن جعفر. اما نحكي على الركاب، انت عندك ولدك ومحمد بن علي عنده ولد. اما انت جبت على الركاب على ولد فتحي. انا معنا كان ولد فتحي. كان ولد فتحي. لا بالنسبه لي انا من الصغرى من اللي ريته معناها ظريف جاي. شكون دبر عليك؟ عم علي الحق دبر ظريف جاي في ماهوش اللي عندي خوه اطول منه، ماهوش نتاع ركوب، حتى حاطه في بالي. ايوه كي مشيت لإيطاليا وجيت ريت
بحكم سني انا كبرت في العمر وما عادش فهمت. نهبط ولدي. نشاهدوا سباق ثالث وبعد نجيو. Départ de la troisième course. Filles des champs et filles du vent se sont installées en tête du peloton et précèdent l'As Moonshine Down qui galope devant Dallas qui vient en 4e position accompagné de Noah Mancry. Ils abordent la montée des 1400 mètres avec Fille du Vent, l'inédite, qui galope de longueur devant Fille des Champs, tandis que Noah Moonshine Down vient à l'extérieur. À présent, c'est Fille des Champs qui a repris la tête du peloton devant Fille du Vent, devant Moonshine Down qui galope en 3e position. Aux 800 mètres, le 8 Filles du Vent continue toujours dans sa foulée, tandis que Moonshine Down se rapproche à l'extérieur et vient à sa hauteur aux 600 mètres, suivi de Noah Mancry. Dans le virage, Moonshine Down vient prendre l'avantage à Fille du Vent et précède Noah Mancry devant Grand Shérif qui vient en 3e position et Dallas qui suit 4e. Sur la ligne droite au sprint, Moonshine Down conserve toujours l'avantage tandis que Dallas est lancé complètement à l'extérieur avec Grand Shérif aux abords du poteau. Dallas vient prendre l'avantage à l'arrivée. Dallas devant Grand Shérif, Moonshine Down et Noah Mancry. السباق الثالث هذا سي علي هذا بيرسون انجلي هكا ولا؟ شكون فاز به؟ دالاس هذا تقريبا هو مرشح للفوز. هذا مرشح عندي انا. انا مرشح هذا يجري كورس مع العام وكان ناقص خدمه ياسر ومشى اونتيت حتى ل 600 في نورمال باش حبس في الاخر. اما تو كان حاضر وعندي باش يربح انا ولو انه الكورس جامي غاني دافونس اما عطيه بريمير شونس انا عندي باش ينجم يربح. قول لي الفوز هو يعني يرجع للمدرب ولا الحصان ولا الاوريجين ولا الكل المدرب لازم يقوم بواجبه والحصان يكون عنده كلاس مش الحصان الكل تتلاقى بيه باش يعطيك له. فما زوايل تعطيك فما زوايل. والعلفه تجيب ولا ما تجيب؟ مالا شنو اما حصان تخليه بالشر. وقتاش تجيب العلفه؟ ديما العلفه العلفه باهي الحصان واذا حصان مش باهي نهار تسيبه ما تندمش عليه. ما تندمش. انا اعطيته حقه كل ما كانش في الواحد يمشي على روحه. انا جبت لك على العلف انتم تو شفتكم علقتوا ورقه اللي البونسيون عديتوها من 300 ل 400 دينار وشويه. انا معاك شويه لكن يعني شكون يقرر باش يطلع من 300 ل 400؟ احنا كنقابه الممرضين فهمت. وانا انتم خذيتوا قرار؟ خذينا قرارنا فهمتني. تشاورتوا مثلا مع الملاكه؟ كل شيء. لا ما تشاورش مع الملاكه. تشاورتوا مع كذا؟ ايش دخلها السوسيتي؟ مجموعه تخدم مع بعضها. لا السوسيتي شنو السوسيتي دخلها فيه؟ الملاك ما الناس الكل تخدم سو لو توا نتاع لو توا داك في حاجات. اما في البونسيون هذه السوسيتي ما تعاونكش. وقت نحن لقينا شيء ما يساعدناش ونصرفوا من جيوب ناس ولا اما تسرق روحك تبقى للشر انت ولا تسرق الملاك ما تعطيش حظ حصان. قداش تصرف في النهار على الحصان؟ والله اكثر من 400 في الشهر. اكثر الملاك باش تعمل؟ الله غالب الله غالب. ايش بتحب تعمل؟ هاكا 10% وكل واحد هم يغطوا شوي. 10% اش باش تجيب؟ كان نحكي لك كان 10% على الدوزيام 440 ولا ما نعرف شنو ولا على 150 شنو؟ يا ما بكينا على البريات زيدونا في البريات. والمره اللي فاتت عملت نداء للدوله وتلاهوا بقصر سعيد يا ولادي رانا ماشيين للبحر. هذا شنو اش تحبني نعمل انا؟ انت توا خويا انت مندوب نتاع المدربين هكا. اي انا الممثل. شوف يلزمك تكون فونسور
ويلزمك تضرب على الطاوله. وما عندكمش بيرو انتم مازلنا ما عطوناش بيرو. تخدموا تحت كلاتوسه. تحت كلاتوسه. اذا تو انت مونترونور نتاع تونس عندها 150 سنه. لا نقابه. فهمت وبلاش بيرو يعني تخدم معناتها ورقه على ركايبك تحت الكلاتوسه وتقول لي كونترونور. لا عندنا بيرو صغير. انا هو بيرو صغير. البيرو ذاك للناس كل شركه. انا هو البيرو اللي كان فيه عام المودي. هذاك بيرو هذاك مش بيرو ولا غير. فيه تلفزيون فيه العنكبوت فيه. كتبت ومشيت ووعدوني ولتو ما عطونيش بيرو. شكون وعدك؟ وعدني سي نور الدين. شكون؟ وعدني بليزير فام مشيت عدة مرات. يلزم تاخذوا الانيسياتيف خويا، تعمل بيرو تجتمع بالجماعه نتاعك. والله انا ما نحبش نفسد المعالقات ما بيننا احنا واللي دايره، فهمتني؟ ولهذا احنا انا اقعد تستاهل، ما تحبش تفسد العلاقات تقعد هكاك. لا مو تعدي مره اثنين ثلاثه بعد لا تعدي اما بعد كي تعدي مرتين ثلاثه بعد حتى كي تعمل حاجه ما يلوم عليك حد. متفقين. نمشيو للسي فتحي، احكي لي كيفاش وليت انت ركاب، كيفاش وليت فارس؟ والله من صغري نقرا نسمع قصار سعيد، عندي اللي قبلي عندي ولد عمي اسمه احمد المغراوي، نسمع قصار سعيد بشويه مشيت الله يرحمه عم حميد الشيرني هذا قبلني وانا مغروم نحب نركب، علمني ما حبش علمني. من بعد مشيت لعم ولدي شبيره زاد الله يرحمه بشويه كوني. قداش هزيت من 6 جرام بري. 6 جرام بري تقريبا. الاخراني عندي انا. عند عمالي. الاخراني عندي انا. على شكون؟ غندير ربحت 84 مهرجة، 87 سمير، 88 طارق، 89 زنبرة، 90 عكرمي، و95 غندير 97 غندي رجال. قالوا لي كنت شيطان شويه في الركوب سبورتيفمون نحكي يعني. لا مسامحني وكان يربح جران بري 95 بالغنيه. رفز عليه ركبت الغنيه وجبنا جوكي وتسكر وكمل التروازيام تات على الدوزيام فهمتي، كان ركبها هو كان تربح. شنو السر نتاع كيفاش كنت تغور على الكرسي؟ لا مش تغور، لازم كي تركب ما نعرفش كيف عمرك ما تأيس وتبدا حاجتك بحاجه فهمت، ما نعرفش كيفاه فهمت، ما تركبش اللي واهق، ما تركبش اعطي الكل واللي باش يجيبه ربي ويعرف فين يحط روحه. تعرف وانت بلاسي روحك، تعرف وانت بلاسي روحك ويعرف الحصان والجام الشده تاع الجام شنو هي وديما السباق الرابع. Les polices s'approchent du départ. Départ de la 4e course. Rabaha immédiatement s'est installé au commandement et galope suivi d'El Ayariya, tandis que Eskandaria vient en 3e position et précède El Yaman qui vient en pleine piste. Rabaha avec El Yaman et Eskandaria forment le groupe de tête devant El Ayariya, tandis que à l'extérieur se rapproche El Mashhoura. Dans le virage des 600 mètres, nous retrouvons Rabaha avec El Yaman, suivi d'El Mashhoura. Eskandaria passe en 4e position. À l'entrée de la ligne droite, El Yaman commence à prendre l'avantage sur Rabaha. El Yaman passe en tête devant Rabaha, suivi d'El Qahra qui vient en 3e position. Rabaha revient dans la course et attaque El Yaman à milieu droite avec El Qahra qui pointe à l'extérieur. El Yaman en tête toujours avec El Qahra à l'extérieur, Rabaha le long de la corde. El Yaman a toujours l'avantage aux abords du poteau, attaqué par El Qahra. El Qahra tête à tête, arrivé El Yaman devant El Qahra avec El Ghaniya et Rabaha. هذا بور لي فيميل هكا المهرات هذوما هكا ولا الغنيه وكل الغنيه. باهي ثم اليمن والقاهره والغنيه والرباحه هذوما لي 4 بريمير اللي جاوا. تعليقك سيدي علي؟
والله كورسة تريسيري كان لاريفي كان ياسر. مرة أنا اللي راكب شو اسمه هذيك العام دوزيام هذيك غلطت غلطة. القاهرة. نزل لي شكون اللي ركب خير ربح. الركبة معناها واحد غلط باش وهكاك الكورس واحد غلط باش يربح الاخر. ثم سباق شفت ساعة ثم خيل ما يدخلوش للأقفاص في الوقت. قداش تعطيه وقت باش يدخل وما كانش يخرج؟ والله واحد يدخل من الأول ويقعد بلوكي الغادي حتى الاخر يضرب. هذه تصير في العالم هذه. اي لا نحب القانون انا القانون يظل درجين ما نعرفش بالضبط درجين ربع ساعه الماكسيموم. بعد وهذوما راهم فما ناس تدريسيه ويدخل في الجامعه نهار لحد يخاف من الكزاكات الحصان يولي ديفيسيل فهمتي. هذايا توا المجموعه نتاع الحد اللي فات هذايا ثم محمد بن علي فاز ب3 سباقات. وبن جعفر علي وزياد 2 سباقات. ثم خالد محفوظ فاز ب3 سباقات. لا صحيح. والمسعودي ب2 سباقات. تعليقك انت على هذا؟ والغريسي سباق. الغريسي سباق واحد. سباق ولدك انت عمل ثلاثة مشاركات. مرتين تروازيام. شنو هو الفرق بين الجوكي نتاعنا والجوكي الفرنساوي؟ تو يجي الفرنساوي ساعات يغلبنا نشوفوا ثم ان بلوس يعطيه. انتم مش تحسوا يعني مش جوكيات الكل روح. لا فما جوكيات. فما جوكيات. تو كي تجيب مارشال يجيبيه اما فما جوكيات زاد يجيو له هنا. لا شعنا هذاك اذا كان تجيب انت واحد روبا فيك سي نورمال باش يمشي لك روبا فيك. اي سون بلو سيريو ياسر. حتى في مهنيا مهنيا خشين. حتى مهنيا تشوفوا ساعات يعني يجيب لك الحصان فك 10 متر التيلاني. هما سيريو علينا ياسر يعطيك الماكسيموم اللي عنده. احنا نقصتنا هذه. علاش ولادنا ما يخدموش؟ لا ما يخدموش. شوف ديما تعيط انا في قصر الصعيد على الركابه نتاعك. عيط بيان سور لو كان ما نعملوش ديما ماكش فرحان وديما كذا. لا مش ديما هذه عاودتها مره ثانيه. لا مش وانا متاكد وقت من يبدا فما عوج تاعو انا يلزم نحطه في بلاصتو بيان سور. وطلعت انا ناس. اي يعطيك الصحة حاجة خارقة للعادة. وما نظلمش. بالعكس أنا كي نقول لك تعيط مش معناها ننقد فيك. وطلعت برشا زكاة. أنا نهار فتحي المغراوي هذا خسرنا كورسة زويل سي حمودة بن عمار دايجور. خسر فتحي خسر جاني سي حمودة قال لي وكت وفتحي بتاعك هذا شبيه فتحي فهمتي. قال لي لو خسر الكورسة أنا خسرت أنا حطيته في القطن الحصان ما يحكيها حد هذه وفتحي وشاهد خاطر انا خليت الحصان. انا ما نظلموش دونك الركاب تاعي كي نغلط انا نحسب روحي ما نحسب. اما هو كي يغلط لازم نحطه في بلاصتو. لازم تحطه. ولا هذه برشا لاموا عليا وشكاو بيه من عهد سي بن حسن وهو يضربهم وهو يعمل ونيكم صح احنا. لا شفتك تعيط يعني هذاك. نعيط نعيط هكا ولت برشا تعيط في البادوك مش انا برك تو. شوف الاسبوع الفايت كان خذاو عليك يعني ماك توا المعلم انت عاد الباترون تاع المدربين. لا والله لا مادامك ماكش عامل بير وانا مانيش معترف بيك. عندك حق. مادامك تخدم تحت كلاتوسه والله عندك حق. ماكش موافق. اي ما تجيش هكاك يعني. لا مش مستعد بروحي. اي هكا هو مالا. لا ما انا معاش. لا قل لي سيدي علي. الاسبوع اللي فات او من اسبوعين تقريبا جاو كان ثم البريم تاع العجمي بمبروك وجاو اولاده عندهم 30 سنه ما جاوش. امريتهم شباب والله ما. لا سالت سؤال. شكون اللي جا منهم بالله؟ جا احمد عدبي في السبيطار. لا مش احمد ومش محمد جا منتصر وفاطمه. سالت المنتصر قلت له بالله قداش عندك؟ قال لي يشوى 30 سنه ما جيتش. قلت له ايش تغير في قصر الصعيد؟ قال لي ما تغير شيء. لا تغير. قال لي بتغير. لا اسمعني هي قال لي هو ما تغير شيء. يعني تو واحد يغيب 30 سنه ويجي ويرجع يلقى قصر الصعيد ما تغيرش. لا هبط له زاد هبط له سي جراف يعني ما ثماش الناس تمشي تقدم واحنا معناها اذا كان ما وخرناش قعدنا غد في الميدان هذايا ماشيين ونوخروا بصراحه. علاش؟ شكون المسؤول؟ والله ما عرفش اسال شكون المسؤول. الناس الكل مانيش انا مسؤول عليه الناس الكل مسؤول. السباق اللي بعده انت تو تحكي لي نعيط ما سمعتنيش كيفاش نشكر في بشير المرداسي الجمعه اللي فاتت. مو كي تعلقوا على واحد علقوا عليه الباهي والخايب. لا كيفاش نشكر فيه وصحيت وبرافو نحبك راجل هكا كيب لي وزور ركب مليح في الليت كان في المستوى يعرف يدز فهمتني يعرف كيفاش يبدل الكرافات. شكون الوليد هذا؟ بشير المرداسي. بشير المرداسي يعطيه حقه وانت تو هكا قدامك. اعطيته حقه. بدا يتحسن لا يغلط نعاركه. باهي
جدكم هذه حكايه مش هكا الواقع. هكا الواقع. خي انت خايب نجي لا ما عنديش مش في دمي. هذه ديما هو حتى جوكي راهو لازم يتعلم. لازم الانسان يوري لك غلط. هم جوكي تغلط. خي فتحي 3 سنين عدى معايا ما عرفتوش. انا عرفته مشى يتبع في حصان بدا يجور غسل لي الانترناسيونال. عرفت فتحي وقبلها وسكت له ما بقبال هبطي دي جات غلبات وكش اسمها تاع فهمتني هكا جروب 1 زاد فهمتني. عرفت فتحي وبعد سيفيني خي فتحي عملها بالعاني ولا طوفه غادي. السباق اللي بعده Les chevaux s'approchent du départ. Départ de la 5e course. C'est le vétéran Srayer qui a pris la tête du peloton et mène, tandis que Debleger est venu se placer en 2e position devant Shamsa avec Bint Mossoul, Dalal Aleya le long de la corde. Shir vient en 6e position et Dhahab ferme la marche. Ils abordent la montée d'en face avec Srayer en tête qui mène d'une longueur devant Debleger, suivi de Dalal Aleya, Shamsa, Shir et Shir dans cet ordre, Dhahab et Bint Mossoul qui ferment la marche. Il reste 1000 mètres de course avec toujours le 8 Srayer, une longueur devant Debleger en compagnie de Dalal Aleya le 2. Viennent ensuite Dhahab à l'extérieur avec également Shamsa qui vient derrière Debleger. Ils sont à 800 mètres de l'arrivée. Srayer a accéléré l'allure. Debleger est venu à sa hauteur. Shamsa vient tout de suite à côté de Debleger. Dalal Aleya trouve le passage côté corde pour prendre l'avantage à son tour. Dalal Aleya a pris l'avantage côté corde, tandis que Debleger en pleine piste à présent se rapproche. Dalal Aleya a démarré sous le nez de Debleger. Bint Mossoul est venu 3e et précède Shamsa qui a perdu les étriers. Sur la ligne droite, Debleger est attaque plutôt Dalal Aleya avec Bint Mossoul à l'extérieur qui pointe de plus en plus fort. Dalal Aleya a toujours l'avantage, Debleger rétrogradé, Bint Mossoul pointe à 50 mètres de l'arrivée. Toujours Bint Mossoul qui vient sur Dalal Aleya à l'arrivée. Dalal Aleya garde l'avantage sur Bint Mossoul, suivi de Debleger, Shir Yashir et Srayer. عندك تعليق على السباق هذا سيد علي؟ والله ما اعرف. شوف انت الكرسات هذوما كلهم كل مره يطلع واحد. كل مره ما شالش واحد ربح مرتين 3 على بعضهم. كل مره دبلج ربح 3 مرات ويربح بعضهم. من الاول وبعد تو الكرسات هذوما كل مره واحد. لا ربح اخر مره ونحوه. حطوه كاتريام. انا ما عنديش نورمالمون يربح. انا فما غلطه ما نعرفش هذيك. اما تو كي تبدا تجري بنت موصول هذا دلل عليا ساعة شيخ يجي معاهم فهمتني. درباس كما جرى زاد كان عنده شونس فهمتني. الزويلة ذوما يسيفال فهمتي. قل لي شنو رايك في الجران بري 4 في بقعة تروازون؟ والله ملي بدا الاوكسيدونتال هذا ينجم يكون. شنو يكون؟ نجم يكون. انت معاه ولا ضد يعني؟ والله خاطر ايباري اللي زويلة ذوما الاوكسيدونتال ترديف ياسر. تروازون ما ينجموش هما يجروا تروازون. جريه مود جانفي يديبيتي مود جانفي جريه مود ماي الجرون بري ياسر قريب ياسر. والحصان يلزمو خدمه يلزمو فهمتي. هو ديبيتي لك 1200 متر في 4 شهور تلقاه وصل ل 2000 متر. باهي شوف كان عندنا احنا تو كما نرجعوا يعني نتقدم واحنا نوخروا وكذا. كان عندنا الكورس هي انا تفرجت فيه. علاش ما عادش عندنا؟ ما عادش انا بيدي ماذا بيا ما يمكنني ما عادش عندنا ركابه. اش معناه شنو هذا؟ هي عنده ركاب مختلف معقول. يلزم يكون كوراجو يلزم صناعي زاد في البعد. ما عادش عندنا تو ما عادش عندنا صناعيه بكل ما عادش ما هي خاطر ما عندناش ركاب. ما عندناش ركابه. انا راك رايك انت رايك راي انا ما عندناش ركابه. انت عملت ليه ولا ما عملتش؟ لا ما عملتش ليه.
انا مره في المده الاخرى وقتها مجاجي حصان ولعبوا بيه وما نركب وما نركبش في اخر وقت الركب ابرونتي يوزن في 49 كيلو وقتها فتح الحسني باش ما نحيش حصاننا وجا دوزيام. قبل لا نكملوا الكورسات الاخيرين. Partez. Mauvais départ pour Wecker, tandis qu'en tête galope Dehem en compagnie de Derwish El Badr le long de la corde, tandis que maintenant Dehem et Derhem galopent en tête, suivi de Derwish El Badr et Dir Yassin. À présent, Dlioui a relayé le peloton dans le virage et mène, suivi de Derwish El Badr, accompagné de Dir Yassin. Dans le virage, Dehem a pris l'avantage sur Derwish El Badr et Dlioui à la corde. Dir Yassin galope à l'extérieur. Derwish El Badr pointe avec Dlioui à mi-ligne droite et prend l'avantage. Derwish El Badr a pris l'avantage devant Dir Yassin, Dlioui et Dehem. Derwish El Badr se détache à l'arrivée devant Dehem, suivi de Dir Yassin. نحكيو توا الجمعة الجاية ثم كورسات بتاع جروب 2 وجروب 1. عندك فيهم انت؟ لا ما عنديش انا. عندك جران بريس؟ ممكن اي مش يقولوا ما ممكن. شكون ترى اكثر اللي عنده حظوظ اكثر باش يربح السباقات هذه؟ والله الوقت الحاضر تو دمار دعاء الكروان وبعد يعلم الله. دعاء الكروان باهي. هذه دعاء الكروان بالنسبة كانت عندي انا ذيك جات ما تعرف شيء محبوله تدخل في الحيط تدخل في العبد تشدوا فيها بتل وعندي شهاد. جبت لها واحد علي الارشان جبته دريسها عملوا شهريه بشويه ولد تركب تريح الاولاد تهرب تعمل جرت كرسه الاولى ديروبت كملت 5 ايام فرس بهياسه. جرت الكرسه الثانيه ركبت لسعلي بن قويد فرصه صلاه سيبها عملت دوره تغششت انا رجعتها. ما يسمعش لي زور تمشي تتبع في دعوه تاع السعوديه حتى دار اوتات الاندروات. انت وقت تسيبت الفرصه ذيك وعملت 14% وقت ما عندكش لي زور ذاك علاش تمشي اوتات؟ Départ de la 7e course. Lady Figaro s'est détaché au départ en compagnie de Silver Sans et mène suivi de Triomphant, Good Danka et Amfelissima qui ferment la marche. Après le virage des écuries, le peloton s'est regroupé, mais en file indienne, derrière Lady Figaro, Silver Sans, Amfelissima en 3e position, Goudanka vient 4e et Triomphant ferme la marche. Ils sont dans le virage des 1400 mètres, pas de changement, avec toujours Lady Figaro en tête, flanquée de Silver Sans à son extérieur, suivi d'Amfelissima à 2 longueurs et Goudanka en 4e position. Ils ont parcouru la moitié du parcours et Silver Sans s'est détaché du peloton, a pris 2 longueurs à Lady Figaro, relayé par Amfelissima le long de la corde. Goudanka vient à son extérieur. Ils sont à 900 mètres de l'arrivée avec toujours
Silversens qui galope librement de longueur devant Amthalissima, très sollicité. Good Donka en position d'attente. Lady Figaro suit 4e. Les pouliches, après les 600 mètres, sont toujours dans le même ordre. Silversens, Amthalissima et Good Donka. Ces 3 pouliches sont détachées du reste. À l'entrée de la ligne droite, Silversens qui galope librement continue dans son train, tandis que Good Donka commence à attaquer Amthalissima. Sur la ligne droite, Silversens toujours détaché. Good Donka à présent se lance à sa poursuite. Amthalissima passe en 3e position. À mi-ligne droite, Silversens à course gagnée. Good Donka va rester seconde devant Amthalissima. وهكذا سيداتي سادتي نكون قد وصلنا إلى نهاية حلقة اليوم من برنامج فروسيات. شكرا لأخي وصديقي علي بلفة. اليوم شفته يضحك. وين صديقي تذبح فيا صديقي. ومرحبا بك سي فتحي وزارتنا البركة. عاشت الفروسية على قناة الحوار التونسي وشكرا.